زهر زندگي آ زهر زندگي آ. ميرا جي ڪري مان پنهنجي وڏي مان وڏي دشمن کي به معاف ڪرڻ لاء تيار آهيان. بس رڳو دعا ڪران مان ته اهو اوٺو ملي پئي ۽ مون کي ميران جو ڏس ڏي. ابا تون ته هن کي معاف ڪرڻ لاء تيار آهين پر هو توکي ڪڏهن معاف نه ڪندو. مان توکي اڄوڪو ڏينهن ۽ ورندي رات سوچڻ جي اجازت ڏيان ٿو. هاڻي اهو تنهنجي مٿان آهي ته توکي هتان پنهنجي ٻارن ڏي زنده وڃڻو آهي يا تنهنجو لاش هتان موڪلڻو آهي. مالڪ سائين جا لک ڪرم آهن جنهن اوهان کي نئين زندگي ڏني، اوهان کي هوش ۾ آندو. مان گهڻا ڏينهن بيهوش هيس. اڄ اوهان کي ٽيون ڏينهن آهي. پوء تون هتان نڪري ڇو نه وئين؟ اوٺي کي ڳولڻ فضول آهي. اهو نڀاڳو اسان کي هٿ ئي ڪونه ايندو. هاڻي جيستائين پاڻ فون نٿو ڪري. هي مون نڀاڳو ڪونه سڌرندو. ڏس ته سهي ڪيئن ٻليان آنگر چتائي ٿو ڏسي. پوء سئوٽن جو ڇا ڪيون؟ جيڪو زهر بچائي رکيو نه اهو ٿو کڻي اچ. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.